بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ شرفدار آک، اینو ولدا ہمو پروگرام کہ ہرا براہوئی بلوچ نا حوالہ ٹی گڑاس نما مونا پیش کرین، او داسہ ولدا اسہ پروگرام اس دادے ہرفینن کہ آیا براہوئی بلوچ ءِ یا نہ؟ دا حوالہ ٹی ننا اکثر سیاستدان آک پارہ کہ دا سازش اسے۔ دا ڈیوائڈ اینڈ رول نا تحت انگریز آک شروع کریر تہ، ڈینس برے یا آرلیچ یا ہمو انگریز افسر آک کہ ہرا کہ داڑے بسر۔ ولے اینو نا ماہر لسانیات آک دا پارہ کہ براہوئی اسہ جتاؤ زبان اسے اور جتاؤ قوم اسے، انتئے کہ دا ڈراویڈین ءِ، دراوڑی زبان ءِ، دا آرین اف۔ جبکہ بلوچی آرین زبان اسے اور ایرانی خاندان آن اونا تعلقداری ءِ۔ دا حوالہ ٹی ہرا کہ متضاد یا متنازعہ پارہ تہ یا کنٹروورشل پارہ تہ، اسہ شخصیت اسے، ڈاکٹر نذیر شاکر، او دا حوالہ ٹی بھاز مضمون ہم لکھانے اور دا حوالہ ٹی ہیت ہم کیک۔ تو اوڑان نن ہم اول ہم ہیت و گپ کرین اوڑتون، آیا او ننے انت دلیل ایتک؟ آیا اونا دلیل آک صحیح ءُ یا افس؟ نذیر شاکر صاحب، اسہ وار ولدا نے تینا پروگرام it بخیر اٹ پانہ۔ مہربانی سائیں۔ دنکہ مونا پروگرام it پاریٹ کہ نی داڑے سلوک اس کہ نی پاننگ اٹس کہ براہوئی ڈراویڈین ءِ۔ جی۔ ٹھیک ہے نا، اور اونا نی گڑاس مثال ہم تسس۔ ولے نن دا کنڈ آ ہرنہ کہ ننا بھلا تعلیمی ادارہ بلوچستان یونیورسٹی ءِ۔ بلوچستان یونیورسٹی ٹی ہرا کہ براہوئی ڈپارٹمنٹ نے، چاہے اونا چیئرمین مرے، ڈاکٹر منظور بلوچ ءِ، ڈاکٹر شبیر شاہوانی ءِ، جی، جی۔ ڈاکٹر عابدہ بلوچ ءِ، جی، جی۔ ڈاکٹر لیاقت سنی ءِ، یا ایلو پروفیسر ہرا کہ پی ایچ ڈی اور ایم فل ءُ۔ آیا اودے دا گڑا نا خبر اف، او انتئے دا ہیت ءِ کیرہ کہ نہ بھائی براہوئی بلوچ ءِ؟ بسم اللہ الرحمن الرحیم۔ مہربانی، بیدار صاحب۔ اصلی تہ ارے علمی انت اٹ حوالہ اٹ کہ بس قوم اسے یا اونا زبان ءِ نی ہرا طریقہ اٹ پرکھیسہ۔ جی۔ اوڑکن ارا گڑا مریک، یا تو اسہ نیوٹرل مر، بالکل، یعنی قومیت الا، مذہب الا، ہر گڑا صرف علمی بنیاد آتا زی آ ہمو کسر اٹ، ہمو وے it کرے نی اسہ گڑاسے نا تحقیق کیسہ، تحقیق آن پد اسہ تعین ءِ کیسہ۔ ارٹمیکو مریک سیاسی تینا مفادی انت اٹ۔ مفادی ٹی ہندا مریک کہ نی ہرا کہ صحیح آ کسر ءِ، ہخہ کہ صحیح مرے، ہخہ کہ اونا، مطلب اونا مخ ہیت ئنا مضبوط مرے، نی اود وخت اس ہم تینا سیاسی مفاد آتا خلاف کہ ارے چاہسہ اودے نی تسلیم کپیسہ۔ گڑا اودے نی تسلیم کتویس تو اوڑکن نی جتاؤ اسہ تینا سیاسی مفاد ءِ حاصل کننگ کن، پورو کننگ کن، مستحکم کننگ کن دلیل پٹیسہ، ثبوت پٹیسہ، تاریخی ثبوت پٹیسہ، گڑا نی تینا ہیت ءِ کہ ارے، مطلب، مضبوط کننگ کن مون ہتیسہ۔ داسہ داڑے کہ ڈیوائڈ رول والا انگریز کہ ارے تو بھلا ہیت دادے کہ ہرا کہ بلوچی زبان ءِ آرائی پاننگانے۔ جی۔ او خود تینا بلوچ آ پاتنو، او بھی نظریہ کرے انگریز آتا تروک۔ جی۔ ہرات کہ اینو کہ ارے داڑے ہرا کہ بلوچ نا کل آن بھلا ماہر لسانیات آک ہرا کہ تینے پارہ، او اینو ہم ہموئی نظریہ نا مطابق کاریم کننگ ٹی ءُ۔ داسہ راست سوال براہوئی ءِ دراوڑی پاریر تو اول تو لسانی نظریہ کریر، تحقیق کریر تو بھائی دا زبان کرے، دا زبان آ تو ملیک او تحقیق نا بنیاد آ، فلالوجی نا بنیاد آ، لسانیات نا بنیاد آ، تاریخ نا زبان آ، کل او ہر گڑا ءِ کرے، علم نا مطابق کرے، پرکھیسہ او تینا نظریہ ءِ قائم کرے۔ او نظریہ اینو اسکان قائم مرے۔ داسہ راست سوال مقامی لیول کرے، 1931 آن مست کرے، نا بلوچستان نا تہٹی، بلوچستان تقریباً 1800 ہرا کہ انت برتا، برٹش بلوچستان آن مالو بلوچستان نا پن الوکہ۔ ہاں۔ اورنگزیب نا دور ٹی تزک بابری ٹی کرے، اولیکو وار بلوچستان نا لفظ استعمال مروکے، او ہم ڈیرہ جات نا بلوچ آتیکہ مسنے۔ دا ہند نا بلوچ آتیکہ داڑے ریاست قلات اسکہ، بیرہ حکومت اسکہ۔ ایلو مختلف علاقہ تا مختلف پن اسرہ۔ بلوچستان ءِ کرے، برٹش بلوچستان تخنگا، اوڑان پد کرے، ولدا 1972 ٹی مکمل مچ آ براہوئی حکومت اسکہ، اور برٹش بلوچستان اود کرے بلوچستان پاننگا۔ اوڑان مست کرے بلوچستان نا وجود الوکہ اسٹ۔ ارٹمیکو براہوستان کرے مالو آن موجود اسکہ۔ اونا دادے کہ ہراکہ متکنا ریکارڈ ءِ، نی اوٹی پٹہ باقاعدہ نا براہوئی ارے، نا براہوئی ڈیہہ، نا براہوئی ملک، اینو بھی اگہ براہوئی تولرہ، اگہ ہیت کیرہ، پائے براہوستان مچ ءِ۔ اگر دا سندھ نا بندغ آک اگر مش آ کارہ، پیران کاسہ مش آ کاوہ یا براہوستان آ کاوہ، تو نہ شاعری ٹی، نہ لوک ادب ٹی، نہ بندغ نا ذہن ٹی، نہ نفسیات ٹی اینو اسکان کرے براہوستان موجود ءِ۔ داسہ نہ، براہوستان انت تاریخ ٹی موجود؟ بالکل تاریخ ٹی موجود، بلکہ دا لوک ادب کرے کو قدیم ءِ۔ جدید لوک ادب اف، او قدیم ءِ، نہ کو لوک ادب نا تہٹی کرے براہوستان موجود ارے۔ اینو اسکان نا پیرنگ آتیان خود ننا دا ورنا کرے، باقاعدہ کہ دا لفظ براہوستان استعمال کیرہ اسٹ۔ ارٹمیکو ہڑتوم برٹش بلوچستان جوڑ مسکہ۔ تو دا ہندن ہرا انگریز آک ئسرہ۔ وائسرا تو کرے، خط و کتاب کرے، او اینو بھی موجود ارے۔ کنا بنوک آک تینٹ خنرہ، ہمو کل کتاب آتے نیٹ آتیان ڈاؤن لوڈ کیرہ، پٹیر، ہمو کل ریکارڈ کرے موجود ارے۔ اوٹی کرے داڑے بلوچستان، برٹش بلوچستان نا مخالفت ءِ کننگا کہ بھائی دا براہوستان ءِ، براہوستان دانا پن ءِ تخبو۔ پر ولدا ہندادے کہ ایران اور افغانستان روس ئنا کرے، سرد جنگ ئنا وجہ آن کرے، انگریز کرے دا برٹش بلوچستان کار تس۔ اور ولدا خان احمد یار خان کسکہ، او کرے گریٹر بلوچستان نظریہ نا بندغ اس ئسکہ، او ہمونا وجہ آن کرے بلوچستان کرے تے تخفیکہ۔ اور براہوستان کرے لفظ نا اوڑان پد کرے، 1931 آن پد کرے، اینو اسکا ہمے تھیوری گریٹر بلوچستان والا داسکان چلینگ ٹی، داسہ انت کہ، مطلب بلوچستان نا تہٹی چلینگ ٹی ءِ۔ تو دا کل گریٹر بلوچستان نا انت ءِ۔ گریٹر بلوچستان ءِ جوڑ کننگ کن بھائی اوٹی پشتون بلوچ ءِ، براہوئی بلوچ ءِ، بخار بلوچ ءِ، چوہڑا بلوچ ءِ، باگڑی بلوچ ءِ، دیوار بلوچ ءِ، سندھی بلوچ ءِ، ہنت اس کہ ارے کل بلوچ ءِ، دن مفک۔ نی کل ہنو کتاب ارے موجود بلوچ آتا لکھوکو کہ بھائی خدا ءِ بلوچ پاکہ، خدا نیچے اترا ہے تو وہ بلوچ ہوگا۔ تو دا گڑا تو مفک نا۔ اسہ بلوچستان، بالکل بلوچستان مننگ ہیت ءِ۔ بلوچ ءِ مننگ، بلوچ قوم اسے، براہوئی جتا قوم اسے۔ راہسول بلوچستانی ءِ، بلوچ افک۔ لیکن شاکر صاحب، اسہ پین ہیت اس۔ خانک کل براہوئی ئسر۔ بالکل۔ چیف آف ساراوان، چیف آف جھالاوان، بالکل۔ دا کل تا ئسر۔ بالکل۔ لیکن دا ریاست نا پن قلات انتئے تخنگا کہ قلات اسہ چنکو شار اسے، علاقہ سے۔ ہاں، براہوئستان انتئے تخنگتو، بلوچستان دا اسہ بھلا ہیت اسے، بھلا ہیت اسے کہ دا قلات کہ اسکہ، دا بھی اسہ سازش اسے کہ قلات کہ اسکہ اونا دارالحکومت اسکہ۔ براہوئی حکومت جتا اسکہ۔ براہوئی حکومت کہ اسکہ اونا ایریا کہ اسکہ بھاز اسکہ۔ قلات کہ اسکہ او صرف اسہ دارالحکومت اس اسکہ۔ ننا کہ ہرا مخالف آک اریر او ریاست قلات پاننگا۔ بھائی شہر نی ریاست پاننگ کپیسہ۔ سندھ نا کلو حکومت آک اسرہ۔ حیدرآباد مسنے، خداآباد مسنے، پین شہر آک اریر، اوتا دارالحکومت مسنو۔ ان خداآباد ریاست پاننگ کیرہ تا، حیدرآباد ریاست پاننگ کیرہ تا، سندھ حکومت پانہ تا۔ تو قلات انتئے پاننگ؟ تو قلات کرے نا مخالف آک کرے تا ہیت ءِ ودفیر۔ نہ تو خانک تینٹ نہ، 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 قلات لکھنگ۔ متکنا ریکارڈ نی پٹہ نا۔ اوٹی کرے ولے انت پرتا حکم انت پرتا قلات نا حاکم آک، اور نہ تو قلات نا انت حکمران آک۔ یعنی قلات ٹی ہرا بندغ رہینگ ٹی، اوتا ہرا کہ دارالحکومت ءِ۔ دا پاتنو کہ بھائی اصل مچ قلات ریاست ءِ۔ قلات ریاست جتاؤ گڑاسے، اونا پن کہ ارے، اونا پن ءِ مشہور کرینو۔ براہوئی نے کاٹ کننگ کہ براہوئی قلات پاننگانے۔ ہندن کہ اینو کہ داسہ کوئی سلسلہ براہوئی ءِ، اونا پن ءِ ہربوئی تخانو۔ ہاں، تو براہوئی داخہ کمزور اسرہ کہ اوفتا پن ءِ کاٹ کننگا۔ سیاست کرے پاننگ بھاز خراب ءِ۔ اے وخت تو سیاست الو، نصیر خان نا دور ٹی الو۔ مزیدار سیاست تو اعظم جان نا دور آن شروع مس۔ نہ، نہ، نہ۔ اینا حکومت ٹی اسکہ نصیر خان نوری نا۔ انتئے کہ عبداللہ خان کہ شہید کننگا تو اوٹی ہرونا شہادت ٹی 700 بندغ کسفنگا، شہید مسر۔ اوٹی ہخہ کہ بندغ آک ملوث اسرہ، اوٹی نیمہ آن بڑزا بلوچ اسرہ، کچھی نا بلوچ آک اسرہ۔ ہرا کہ کلوڑا توار مرسہ براہوئی نا خلاف جنگ کریر۔ اینو کہ پارہ کہ بھئی بلوچ آک براہوئی توار مسر، دا ہیت غلط ءِ۔ انتئے کچھی ٹی، کچھی تو براہوئی تا حکومت ٹی الوکہ۔ کچھی نا وجہ غان خان عبداللہ خان شہید مس۔ اوٹی کرے مطلب جتوئی مسنے، رند مسنے، اینو بھی تاریخ نا تہٹی ریکارڈ ٹی موجود ارے، کلوڑا نا حکومت تاریخ نی پٹ اوٹی ہر کچھی نا بلوچ آک اسرہ، سندھیک اسرہ، ٹوٹل کرے براہوئی تا مخالفت ءِ کرینو اور عبداللہ خان ءِ شہید کریر۔ اوڑان پد ہراتم اگہ کچھیک براہوئی تے ملا محمد خان ءِ، تو محمد خان تینا دور ٹی نا حکومت مچ مسنے، عرصہ تا حکومت مسنے۔ او کرے کچھی انت کننگ کتو، ڈسٹریبیوٹ کننگ کتو۔ نصیر خان نوری کرے، باقاعدہ کرے، نادر شاہ افشار تو رہینگا۔ اونا ایڈمنسٹریشن ہیل کرے، اوہان پد کرے، او تینا مکمل کرے، حکومت، براہوئی حکومت ءِ کرے، او جوڑ کرے، صوبہ تے جوڑ کرے، ضلع تے جوڑ کرے، ریونیو جوڑ کرے، فوج ءِ جوڑ کرے، ہرا کہ انت پارے تہ، او باقاعدہ لفظ استعمال کرے، براہوئی کنا جان جون ءِ، بلوچ کنا شان شون ءِ، براہوئی لفظ استعمال کرے، براہوئی فوج ءِ کرے۔ او تو باقاعدہ براہوئی تینے پارفیکہ۔ اسہ ارٹمیکو بلوچ ہموتم پاریکہ کہ بلوچ نا حاکم بھی اریٹ۔ اچھا، ارٹمیکو دادے کہ ہراکہ بلوچ آک اسرہ، اوتے اسہ ہم کہ ارے فوجی انت سے ٹی کہ ارے شامل کتو۔ براہوئی ہرا حاکم آک اسرہ یا سردار آک اسرہ، بریڈ جھالاوان ءِ، ساراوان ءِ، اوتا انڈر ٹی بلوچ آتے تخا۔ اوڑا مست کرے بلوچ ننا براہوئی حکومت ٹی شامل ہی الوکہ۔ ہراکہ داسہ نن خان ئنا دربار ءِ ہرنہ۔ ہاں۔ دربار ٹی کہ خان توسکہ، راست انگا کوپہ غان رئیسانی ئسکہ۔ رئیسانی ئسکہ، ہاں۔ چیف آف ساراوان، ہاں، ہاں۔ چپ انگا چیف آف جھالاوان، جی، جی، جی۔ چیف آف بیرک، ہاں۔ دا کل سردار نواب آک بلوچ آتا جاگہ راٹس۔ او شیف ئسکہ۔ تو انت دا دربار ٹی اوفتا ہچو حیثیت ئس؟ نہ، نہ، او تو انت ئسرہ نا، براہوئی حکومت ٹی شامل ئسرہ، بے رائے ئسرہ۔ اوتا ہرا کچھی والا انت بندغاک ئسرہ، او انت ٹی ئسرہ، انت پارہ تہ نواب زہری نا انڈر ٹی ئسرہ، جھالاوان نا انڈر ٹی ئسرہ۔ دانگ نا جکوان نا کنڈ نا ئسرہ، او نواب رئیسانی نا انڈر ٹی ئسرہ۔ یعنی ہڑتوم آ علاقہ غاک، ہڑتوم آ براہوئی ہراکہ خان آک، حاکم آک، چیف آف سردار ئسر، چیف سردار آک، اوتا انڈر ٹی ئسرہ۔ جتا اوتا فوجی و ہچو انت ئس الوکہ۔ نی دا پاسہ کہ خانک خود مختیار ئسرہ۔ بالکل۔ خان تا حکومت ئس۔ ہاں۔ تمام سردار، نواب، فوج براہوئی نا ئس۔ کل۔ ولے براہوئی کٹا بلوچ بس انتئے؟ دا تو ای نے پارینٹ کہ دا اسہ سیاسی ٹیکنیک اسے۔ دیر کرے؟ دا اصل کہ ارے، مطلب، اے دور ٹی ہراکہ اسکہ رشیا، افغانستان۔ داتا ہڑتوم آ اوار ئسرہ، اوڑتو ایران بھی اوار ئسکہ۔ دا ہرا دور ئنا ہیت ءِ؟ دا تقریباً 1900 ہلتا 1931 نا نیام نا دور ءِ۔ اوٹی ارا گڑا ئسرہ۔ اسٹ کس روس والا ئسکہ، اینو بھی نا نیمہ بلوچ آک اریر، شاہ محمد مری ءِ یا اونا ہرا پارٹی بند بندغ کھلو کرے، مطلب روس نواز ءِ۔ گڑاس پین بر اینو اسکان موجود ءِ۔ ہمے دور ٹی روس نواز آک ہرا ئسرہ، او انگریز نا مخالف ئسرہ۔ انگریز کرے روس آن بچنگ کن، افغانستان آن بچنگ کن، او اسہ طریقہ اس اختیار کرے۔ براہوئی ریشمی رومال تحریک ٹی حصہ ہلک۔ براہوئی کرے وخت اس بے روس ئنا انت ٹی ہنتو، کٹ ٹی تولتو۔ دا ہند ئنا بندغ کرے حکومت ءِ یا براہوئی حکومت ءِ، اعظم جان ءِ کرے بلیک میل کننگ کہ روس ئنا اور افغانستان نا سہارے ہلکر اور انگریز ءِ مجبور کریر، مجبور نا تحت ہندا اعظم جان کہ ہراتم مس، اونا دور حکومت مچ ئسکہ، او تینے بالکل جتا کرے کہ بھائی براہوئی سے، براہوئی کنا بلوچ تو اوڑتون ہرا معاہدہ کننگا، اوٹی ہندا ئسکہ کہ ریاست قلات ہرا کہ براہوئی حکومت ءِ، اونا پن ریاست بلوچ تخوئی ءِ۔ اونا ہرا کہ زبان ارے سرکاری، او بلوچ قرار تروئی ءِ۔ او کاریم ءِ کتو۔ او کہ کاریم ءِ کتو تو اونا پد ٹی ہرا کہ احمد یار خان کہ بس اور آئین ءِ جوڑ کرے تو آئین ٹی ہُرسہ اوٹی باقاعدہ کلیئرلی تینے بلوچ پارینے اور قلات ریاست براہوئی حکومت نا ہرا کہ سرکاری زبان ءِ او تو بلوچ قرار تننگا۔ انت احمد یار خان ءِ بلوچ آتیان خطرہ ئسکہ کہ او بلوچ پرست نہ، او اسہ شہنشاہ اس مننگ خواہکہ۔ سیاسی حوالہ اٹ کہ مطلب ای مچا بلوچستان نا کرے حاکم اٹ، اوٹی کرے مطلب او کنے ہر گڑا ءِ کرے، کنے مطلب او ولدا پین چک ئسے خنتو، انتئے اوڑتون ہرا کہ مکسی ئسکہ یا ایلو بندغ آک ئسرہ، او بلوچ ذہن ئنا بندغ ئسرہ۔ تو داڑتو کہ ہرا کہ انت مس، سیاسی انت کہ مس، تو اود کہ ارے موٹیویٹ کرے، موٹیویٹ کننگ آن پد اونا جند کہ ارے مطلب دا ہیت ءِ پہہ مننگ کتو، منہ سوبر ٹائپ سیاستدان الو کہ او دا گڑا ءِ تینا پہہ مرے کہ بھائی چلو ٹھیک ہے، نم بلوچ ارے، براہوئی سے اٹ، پر اسٹ بلوچستانی حوالہ اٹ یا براہوئی حکومت نا حوالہ اٹ اسٹ مرے، او ولدا کرے آٹومیٹکلی تینے تبدیل کرے۔ تینے کہ تبدیل کرے تو ہرا لازم تو شیف نا انت کہ ارے کہ باوہ تبدیل مس تو ماک اولاد آک اونا پشت کرے، آٹومیٹکلی ہمو ہیت ءِ ہلیرہ۔ تو اینو اسکان کرے تقریباً مسہ پشت ءِ، او ہندا پشت ہلنگ ٹی ءِ۔ کہ ہر کس تینے بلوچ پاننگ ٹی، پر حالانکہ اسلامی حوالہ اٹ مذہبی رد اسہ بھلو گناہ سے اور اونا انت بھی افک، قوم کہ ہرا گڑا ضرورت ارے، او اسہ زبان ءِ، ارٹمیکو ڈغار ءِ، مسٹمیکو کرے انت حکومت ءِ، چارمیکو کلچر ءِ، دا ہر چار گڑا کرے براہوئی تو نا موجود ارے۔ اگر صحیح نمونہ ہرنگے تو بلوچ تو کرے جند ئنا تاریخ افک۔ اگہ تاریخ ارے تو چاکر آن شروع مرے، داسہ نا چاکر نا ہرا کہ انت کہ ارے، تاریخ ارے، اس داڑان دو ہرفینو شاہ محمد مری ءِ، فاروق صاحب یا پین کہ داسہ کرے، بابل تو، نینوا تو، ایلا مر تو ملافنگ ٹی ءُ کہ بھائی براہوئی بھاز قدیم اسے، نن بھی تینے بھاز قدیم کینہ، حالانکہ او دنو ہیت اس افک۔ داسہ خامخا کہ اسہ تینے کرے قدیم جوڑ کننگ کہ، بلوچستان نا وارث جوڑ کننگ کہ، دا گڑاس جوڑ کننگ، دا کل سیاسی تاریخ ءُ، اوریجنل تاریخ کہ تاریخ، تحقیق تاریخ ہچو گڑا افک۔ انتئے اوتے ٹی ہمو لفظ آک، ہمو گراؤنڈ اسٹرکچر یا ہمو کہ ثبوت آ لسانی شواہد آک یا آرکیالوجی شواہد آک، تاریخی شواہد آک اسہ ہیتون تا افک۔ انتئے کہ بلوچی زبان نا ہراکہ جند ئنا وجود اٹ 2500 سال مست افک۔ اگر زبان نا وجود کہ افک تو بلوچ نا لفظ ہرانا بس۔ او کہ پارہ کہ بھائی کیک ہاؤس ٹی انت دا کل ٹی کرے، بلوچ جوڑ بھائی ہراکہ جوڑ کرینے کتاب ءِ تو اوٹی ہراکہ انت کرینے او تقریباً محمود غزنوی نا دور ٹی ءِ۔ داسہ محمود غزنوی نا دور کہ 10میکو صدی عیسوی ءِ۔ اسہ شاعر اسے کہ بھائی پن ہل تو جتا ہیت اسے، براہوئی تو تمام قدیم، تقریباً 20,000 سال قدیم قوم اسے۔ داڑے رہینگ ٹی اونا گرامٹری اسٹرکچر، اونا کلچر، اونا ہرا باقی داڑے آثار آک موجود ءُ۔ داسہ نم تینٹ پاریرے کہ احمد یار خان نا سوچ دا اسکہ کہ ای بادشاہ اس تو اسکہ، ہاں، بس۔ ای شہنشاہ اس مریو۔ ای شہنشاہ اس مریو۔ ولے اونا نیمہ بلوچستان، برٹش بلوچستان اس، اے کنڈا اس، انگریز آک جوڑ کریسر تے۔ ولے او اے دیم ہلنگ کتو، بلکہ گڑا او انتئے انت وجوہات آک اسرہ کہ او پاکستان اٹ شامل مس۔ دانا ورندی ءِ نن بروکا ایپیسوڈ it ہلینہ، بروکا پروگرام تے۔ شرفدارک، احمد یار خان دنکہ نذیر شاکر صاحب پارے کہ او بادشاہ تو اسکہ، براہوئی تا بادشاہ اسکہ، بلوچ آتا ہم اسکہ، ولے او اسہ تغ اس خنا کہ ای شہنشاہیت کے، اونا باوجود گڑا انتئے دا شہنشاہیت ءِ کتو، تینا کیس ءِ باقاعدہ انگریز نا عدالت it S اور ولدا قائد اعظم محمد علی جناح ءِ او تینا وکیل جوڑ کرے، ہرا کہ the case ئنا پیروی کریکہ۔ محمد علی جناح تینٹ قلات ٹی بسکہ، رہینگاکہ، مستونگ نا شاہی باغ اٹ رہینگاکہ۔ تو دا مون ئنا پروگرام ٹی نن ہرنہ کہ او انتئے پاکستان ٹی شامل مس، گڑا اگر اسٹ اس کہ داخو بھلو ذہن اس تخک، داخو بھلو ریاست اسے نا مالک ءِ اور شہنشاہیت نا تغ ءِ خنک، ولدا تینے پاکستان تون اوار کیک، دانا سوب انتے؟ بروکا پروگرام اسکان قیوم بیدار ءِ موکل ایتبو۔ اللہ نما نگہبان۔